किसे बस दे घर विच आई कर अल्लाह वास्ते उसनी उजड़ गया नू ना अपनी शकल दिखाई दिल पर हयात जो आवना होवी साडे सजण वी नाल ले आई कर राधी हर नू छिकते ने मत दी ना गरीब रुमा बन आई कर
السلام علیکم مشتاقران حاضر جناب رمضان کیسٹ ہاؤس کمیٹی چوک میاں والی روز بروز نوے فنکار اور ان دی ریکارڈنگ کرونا سے تشریف دینا رمضان ساؤنڈ سروس کمیٹی چوک میاں والی فون نمبر 31028 دوستو ہر روز نوے گلوکار نوی آوازاں ریکارڈ کرونا سے رمضان ساؤنڈ سروس رمضان کیسٹ ہاؤس کمیٹی چوک میاں والی اور رمضان سٹوڈیو کمیٹی چوک میاں والی بہت شکریہ تشریف گناہ رمضان ساؤنڈ سروس